نوڪري سٺي هئي نه؟ واپڊا ۾ ڪندين ڀلا؟ هاء واپڊا واپڊا هاء هاء واپڊا هاء هاء. هينئر هينئر بابا انهيء جي اٿئي 40,000 روپيا پگهار. اٿندي؟ اٿندي. سڄي مهيني ۾ گهڻو ٿيو؟ 40,000 پگهار، ڪنڊيون ونڊيون هڻندي الڳ. ها پهريائين توهان جي لائيٽ ڪٽ. اڙي نوڪري به مان جي لائيٽ وري منهنجي ڪٽي نه. مذاق پيو ڪرين. ان جو ڪم ٻڌائين؟ ڪم ٻڌاء. بابا هي جيڪي اڄڪلهه 11,000 تارون لڳل هئن هي تمام ميريون ٿي ويون آهن پراڻي دور جون لڳل هئن. صبح جو بالٽي کڻندي هڪڙو ڪپڙو پسائيندي هڪڙي ٿنڀي کان وٺي ٻئي ٿنڀي توڻي تار صاف ڪندي تنهنجي مهيني جي پگهار کڻي. هن مان لائيٽ صاف ڪيان؟ ها. آلي ڪپڙي سان؟ آلي ڪپڙي سان. پوء صاحب پگهار ڪير کڻندو؟ مان ته هونئن ئي مري ويندس.